بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 17 شعبان المعظم، 28 فروری تاریخ، 17 پھڳݨ دی تاریخ اور ݙینہوار ہے اڄ ٻدھ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ کل ویلا منڈا ملک رضوان اصلوں جھلیندے نہ ہن، بھا بھا تھئے ٻیٹھے ہن۔ کیوں ناراض ہن، کیندے اتے ناراض ہن، انہاں دی اے ناراضگی حق دی ہے یا ناحق دی ہے، ایں بارے اپݨا موقف ݙیساں اور ہیں بہانے کجھ مت دیاں ڳالھیں وی تہاکوں ݙسیساں۔ سݨݨ چاہندے ہو تاں ٻیٹھے رہو، نہ تے پچھے گودا تہاکوں کوئی گزران ہووے تاں تہاکوں چھٹی ہے۔ لیکن اوں کنے پہلے ہک افسوسناک واقعہ رات 10 وڄے پیش آئے داجل روڈ دے اتے۔ داجل دا ہک نوجوان جیندی تساں اے تصویر ݙیہدے پیو، سید بخاری خاندان ہے داجل دا، انہیں دا اے چشم و چراغ ہا۔ لاہور دے وچ ڈاکٹر بݨدا پیا ہا۔ تعلیم کنوں چھٹی ملی ہے، گھر چکر شکر لاوݨ آئے۔ اتھاں دوستیں دے نال پروگرام بݨ ڳئے کہ شہر ڄلدے ہیں، کھانا کھاندے ہیں ڄل کہیں اچھے ہوٹل دے اتے۔ انہیں دے دوست اپݨی ویگن are کار دے اتے آ ویندن۔ انہیں دے کولوں اپݨا ویگو ریوو ڈالا ہے جیڑھا، او انہیں چھکے۔ ہݨ تساں ݙیکھسو کہ اجل کیویں اندے اور کس بہانے نال اندے۔ اوں نوجوان دا اپݨا ریوو ڈالا، بھرا چلائی ٻیٹھے۔ اونکوں آہدا پیا، ادا میں ٻہنداں مہماناں دے کٹھے۔ مہمان اے نہ سمجھن کہ ساکوں سݙیا ہی نے، ساݙے کٹھے نہیں ڄلے۔ میں انہیں دی گاڑی اچ ٻہنداں، انہیں کوں کمپنی ݙیندا آنداں، گپ شپ کریندے آندوں، تساں ڈالا اپݨا چلاؤ، باقی لوکیں کوں جیڑھے نال گھن کے ڄلدے پیوں۔ نوجوان خون ہے، جیڑھے ویلے نکلدن روڈ دے اتے مقابلہ لا گھندن۔ جامپور اور داجل دے درمیان ہک سٹاپ آندے گٹ، گٹ دے اتے جیڑھے ویلے پہنچدن، اے سائیڈ با سائیڈ آندے پن، سپیڈ بڑی تیز ہے۔ اڳوں ہک موٹر سائیکل سوار ویگو والے کوں نظر آندے، او اونکوں کٹ مریندے۔ ہوئی کٹ مارݨ دے دوران ویگو ڈالے دی سائیڈ ہے جیڑھی، او ویگن are کار کوں لڳ پوندی ہے۔ بس او تھوڑا جہاں جھٹکا آوݨ دی دیر ہئی، ویگن are کار جیڑھی ہے او اپݨا توازن کھو ݙتے۔ نوجوان آکھے ایکسیڈنٹ تھیندا پئے، اوں اپݨے پاسوں والا دروازہ کھول کے جمپ کرݨ دی کوشش کیتی ہے۔ گیٹ کھلݨ دے نال او روڈ دے اتے جو ڈھٹھے، اونکوں شدید ہیڈ انجری آئی ہے اور موقع دے اتے اوں بیچارے دی جان نکل ڳئی ہے۔ باقی گاڑی اتنی تیز رفتار ہئی کہ سامݨے ہک گھوٹے والے دا چھپر بݨیا کھڑا، اوندے وچ لڳی ہے، کاٹھی اوندے وچ اڑی ہے۔ اوں کاٹھی جو کار کوں ایویں چاتے، 10 فٹ اچا سفیدے دے وچ ونڄ لڳی ہے کار، اتھوں ولا تلے ڈھٹھی ہے۔ میں تہاکوں تصویراں وغیرہ نمی ݙکھا سڳدا، یوٹیوب پالیسی دے خلاف ہن۔ کار برباد تھی ڳئی ہے، ختم تھی ڳئی ہے۔ لیکن مزے دی ڳالھ سݨو کہ او نوجوان جیڑھا گیٹ کھول کے بچݨ دی کوشش کریندا پیا ہا، او فوت تھی ڳئے۔ جیڑھے گاڑی دے وچ ٻیٹھے رہ ڳئن، او زخمی ضرور ہن، لیکن خطرے کنے ٻاہر ہن اور او ترئیے جیڑھے ہن بچ ڳئن۔ میں ہیں واسطے آہداں کہ زندگی کہیں وی موڑ دے اتے مک سڳدی ہے، کہیں بہانے مک سڳدی ہے۔ باقی جیڑھا ہے، تیاری ایندی ہووݨی چاہیدی ہے، ذہنی طور تے بندہ تیار رہے، اعمال ہی کجھ اس قسم دے رکھے کہ اڳوں ونڄ کے کوئی مشکل نہ آوے۔ باقی اے نینگر ٻڈھڑے، صحت مند یا بیمار دے اتے کہیں سے رکھی، کہیں ویلے کہیں دے اتے آ ونڄے، اے کوئی کجھ نہیں آکھ سڳدا۔ ہݨ اندوں ویلے منڈے والے پاسے، ویلا منڈا بیسیکلی شکایت اے کریندا پیا کہ اساں آئے ودوں لاہور، سارے بھرا اتھائیں ہن، ویڈیوز ہی لوگ ݙیہدے پئے ہوسن، پنج چھی ݙیہاڑے کنوں ویڈیوز انہاں دیاں لاہور دیاں آندیاں پن۔ پچھوں کجھ نوجوان ڳئے ہن ویلا منڈا کوں ملݨ۔ او آہدے اساں گھر تے ظاہر ہے ہاسے کائنا۔ میݙے والد صاحب کوں آکھینے اساں سئیں ویلا منڈا کوں ملݨ آئے ہوں۔ انہیں آکھیے بابا گھر کائنی ودا۔ انہیں ہک اس قسم دی ڳالھ کیتی ہے جیڑھی میݙا خیال ہے تمیز اور اخلاقیات دے دائرے اچ نہیں آندی۔ انہیں ویلا منڈا دے والد صاحب صادق حسین کوں آکھیے کہ چٹی ݙاڑھی رکھ تے یارا کوڑ مریندیں توں۔ او گھر ٻیٹھا ہوسی، ساکوں ایویں کوڑ مریندا پئیں توں۔ جیندے اتے او ٻہوں ہرٹ ہن اور ایں چیز دی شکایت وی کیتی نے کہ اساں ہر چیز برداشت کر سڳدوں، اساں والد صاحب دی بے عزتی یا بے حرمتی برداشت نسے کر سڳدے۔ اور میں سمجھداں کہ ایں ڳالھ دے وچ او حق بجانب۔ میں جیویں آہدا رہ وینداں، ساݙا مذہب اسلام جیڑھا ہے، ہک مکمل ضابطہ حیات ہے۔ ساݙے مذہب اسلام دے وچ مہمان دے جیڑھے فرائض ہن، انہیں کوں وی متعین کیتا ڳئے۔ کہیں ݙیہاڑے انہیں کوں پڑھ گھنو کہ کتھائیں مہمان بݨ تے جو ویندے پیو، تہاݙے ذمے کیڑھی کیڑھی ڳالھ ہے، ایندا وی خیال رکھیا کرو۔ سب کنے پہلا جیڑھا فرض ہے مہمان دا، کہیں کنے ویندے پیو، اوں کنے اجازت طلب کرو کہ میں آوݨ چاہنداں، تیݙے گھر آواں؟ او آکھے آؤ تے ونڄو، نہ تے نہ ونڄو۔ جیویں ہݨ او نوجوان ونڄ کھڑن، تھی سڳدے تساں جینکوں ملݨ ویندے پیو، او گھر نہ ہووے، تھی سڳدے او بیمار ہووے، تکلیف وچ ہووے، یا تھی سڳدے اوندے گھر دے وچ کوئی ٻئی مشکل ہووے، پریشانی ہووے۔ ݙوجھا مہمان دے ذمے جیڑھا اسلام نے کم لائے، او اے ہے کہ خیر سگالی یا محبت دے اظہار دے طور دے اتے کوئی نہ کوئی چھوٹا موٹا تحفہ جیڑھا سر پھر سڳدے ہو، او ضرور گھن تے ونڄو۔ ایویں خالی ہتھ ٹر پوݨ کہ بھئی جیڑھا کجھ کرݨے او تاں میزبان کرݨے، اساݙے کیا فرائض ہن، اے ہی مناسب کائنی۔ تریجھا جیڑھا مہمان دا فرض ہے، او اے ہے کہ تساں میزبان دے معاملات دا خیال رکھو۔ ٻی ڳالھ جیڑھی اسلام نے مہمان دے ذمے لئی کہ ویندے پیو اگر زیادہ ٹائم واسطے، اپݨیاں ضرورت دیاں چیزاں چا کے ونڄو۔ فرض کرو تساں ٹوتھ پیسٹ کریندو، اپݨا ٹوتھ پیسٹ، برش چا کے نال ونڄو، موبائل دا چارجر چا کے نال ونڄو، اپݨا تولیہ چا کے نال ونڄو، کپڑے جیڑھے ہن اوہی اضافی تعداد دے وچ چا کے ونڄو، تاکہ میزبان کوں تہاݙے کپڑے دھووݨے نہ پون۔ تہاکوں ضرورت ہووے چینج کرݨ دی، تساں اپݨے کپڑے چا کریں انہیں کوں وٹا سڳو اور پا سڳو۔ ٻی ڳالھ جیڑھی مہمان دے ذمے او اے ہے کہ غیر ضروری فرمائشاں نہ کرو۔ یار اے میں دھاوݨا ہا پاݨی تاں تہاݙا ٹھڈا ہے، اینکوں ذرا میکوں گرم پاݨی دا میں عادی ہاں، میکوں پاݨی گرم ݙیو۔ یار میں شیمپو ہی ضرور لیندا رہناں، اے ہی میکوں ݙیسو۔ صابݨ، دھمدے ویلے میکوں صابݨ ہی ضرورت ہوندے۔ اچھا، خیال کرے صابݨ متاں فلانا چاؤ، میں تاں فلانا صابݨ استعمال کریندا رہناں۔ اس قسم دے چیزیں کنے مہمان کوں روکیا ڳئے۔ ٹکر پاݨی the time تھی ونڄے، میزبان کوں کݙاہیں نہ آکھو کہ یار بکھ لڳی ٻیٹھی ہے، روٹی تے چا آویں ہا۔ او جیڑھے ویلے کھانا پیش کرے، اوں ویلے تساں کھانا قبول کرو، یا کھانا پیش ہی تھی ونڄے، اوندے تے حملہ آور نہیں تھی ونڄݨا۔ جیڑھے ویلے میزبان آکھیسی کھانا شروع کرو، پچھے جیڑھا ہے کھانا کھاوݨا چاہیدا ہے۔ سب کنے آخری جیڑھی ڳالھ ہے، او انتہائی اہم ہے۔ او اے ہے کہ تساں جتھاں مہمان تھئے ٻیٹھو، اتھاں ہر قسم دی عمر دے بندے تھی سڳدن۔ اتھاں ٻال ہی تھی سڳدن، اتھاں نوجوان ہی تھی سڳدن، اتھاں عمر رسیدہ ضعیف بزرگ وی تھی سڳدن۔ تہاݙے ذمے اے ہے بطور مہمان، تساں انہیں دی عمر دا ہی لحاظ کرݨے، تساں انہیں دے مزاج دا ہی لحاظ کرݨے۔ اے میں اپݨے دین مبین دے کنوں رہنمائی گھن کریں چند چیزاں تہاݙی رہنمائی واسطے عرض کیتن۔ تساں کتھیں مہمان بݨ کے ویندے پیو تاں انہیں چیزاں دا خیال رکھیا کرو۔ ہݨ او نوجوان جیڑھے اتھاں ڳئن، ویلے منڈے دے ابے کوں آکھینے، توں تے یار کوڑ مریندا کھڑیں۔ اے ایں اصول دی خلاف ورزی ہے کہ تہاݙے میزبانیں دے وچ جیڑھا بندہ ہا، تساں اوندی عمر دا، تساں اوندی بزرگی دا، تساں اوندے مزاج دا خیال نہیں رکھیا۔ تساں انتہائی نامناسب اور غلط ڳالھ کیتی ہے۔ سب کنے ٻی وݙی ڳالھ جیڑھی ہے، پہلا بنیادی اصول مہمانی دا او اے ہا کہ اجازت منگ کے ونڄو، ݙس کے ونڄو۔ او نہ ہووے تہاݙا میزبان گھر موجود نہ ہووے، یا او بیمار ہووے، اٹھی کے تہاݙے نال ٻہہ ہی نہ سڳدا ہووے، آ ہی نہ سڳدا ہووے تساں تک، یا تساں ڳیو اوں کنے، اونکوں کوئی ایہو جہاں مسئلہ درپیش ہے کہ او تہاکوں وقت نہیں ݙے سڳدا، تہاݙے نال نہیں ٻہہ سڳدا۔ تساں ایں وی بنیادی اصول دی خلاف ورزی کر تے ڳیو۔ اچھا یار، کتنی عجیب لڳدے جیلے بن بلایا مہمان تھی ونڄے بندہ۔ اچھا، میں من سڳداں تساں انہاں دیاں ویڈیوز نہیں ݙٹھیاں، تہاکوں نہیں پتہ لڳا کہ او گھر کائنی، کہیں پاسے ڳئے ودن۔ ٹھیک ہے، ونڄ ہی کھڑو۔ جیویں اوں بزرگ تہاکوں آکھیا ہا نا، سمجھایا ہا کہ بابا، او ڳئے ودن لاہور، گھر اچ کائنی، تہاکوں خاموشی نال واپس ول آوݨا چاہیدا ہا۔ تہاکوں اے جملہ یا اے ڳالھ کرݨ دی قطعاً ضرورت ہی کائنی ہئی۔ والدین میݙے ہوون، تہاݙے ہوون یا کہیں دے وی ہوون، او ریڈ لائن ہوندے رہندن۔ کݙاہیں وی کہیں دی ریڈ لائن کوں عبور نہ کیتا کرو۔ ٻی ڳالھ، ہݨ میں ویلا منڈا نال مخاطب ہاں۔ ویلا منڈا، کہیں جاڑے ٻال کوں چا، چھوٹے کوں، اونکوں ایویں اتے اچھل، ٹھیک ہے؟ ٻال کوں نوٹ کریں، او روسی کائنا، چیکسی کائنا، ݙر کنوں، او خوش تھیسی، او کھلسی، کڑگالیاں مریسی۔ اوندی وجہ کیا ہے؟ اوندی وجہ اے ہے، جیڑھا بندہ اونکوں اچھلیندا کھڑے، ٻال دا اوندے اتے اتنی اعتبار ہے یا اعتماد ہے کہ اے میکوں کݙاہیں ڈھاہݨ نہ ݙیسی تلے۔ اعتماد بحال ہے، لہذا اونکوں خوف کائنی۔ ویلا منڈا صاحب، تہاکوں ٻی ڳالھ ݙساں۔ ہک جوان کوں آکھیے نے، فلانا بندہ مر ڳئے۔ اچھا، فرض چا کرو، اونکوں ونڄ آکھیے نے، ممتاز طارق مر ڳئے۔ ݙو ڄہاڑے گزرین، ترائے ڄہاڑے گزرین، ممتاز طارق ہوں بندے کوں ونڄ کے ٹکر ویندے۔ او جیڑھے ویلے ملدن، اوندا منہ کھلیا رہ ویندے حیرت کنے۔ ممتاز طارق پچھدے، یار حیران کیوں تھیا کھڑیں، ٻوا کیوں تھیا کھڑیں؟ اوں آکھیا، یار ڳالھ ایہو جئی ہے۔ اوں آکھیا، یار ݙس۔ اوں آکھیا، کل تھوں میکوں فلانا بندہ ملیا ہا، اوں آکھیا ممتاز طارق مر ڳئے۔ اوں آکھیا، ادا اوں آکھیا نہ آکھیا، ہݨ سچ اے ہے کہ ممتاز طارق تیݙے سامݨے کھڑے تھیا۔ ہݨ او ایں ڳالھ کوں نہ جھٹلا سڳدا کہ ممتاز تے واقعی میݙے سامݨے کھڑے جا، اے تے جیندا جاڳدا ہے۔ پتہ ہے او بندہ کیا پیا آہدے؟ او بندہ اے پیا آہدے کہ یار پرلا بندہ ہی کوڑ مارݨ والا نہ ہاوی۔ اے ہے اعتماد the level. تساں اگر اپݨا ٹرسٹ لیول ایں لیول تے گھن آئے ہوئے نا جیڑھے جاڑے، او کوئی وی آیا کھڑا ہووے، دنیا دا جے جیݙا وی بدتمیز ہووے، او تہاݙے والد صاحب کوں اے الفاظ الاوݨ دی جرات کائنا کریسی۔ ہݨ انہیں تیݙے والد محترم کوں اے ڳالھ کیوں کیتی ہوسی؟ اے ڳالھ اپݨی آپ ڳولی ٻیٹھا۔ ویڈیو پسند آئی ہووے، اینکوں لائک چا کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ٻی کل ہک وکھری ڳالھ نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔